مزمور 27. دوعا کودن شکرگزاری ره. داوودٚ مزمور. خوداوند می نور و نجاته، کی جا بترسم؟ خوداوند می جان‌پناهه، کی جا وسی وحشت بدأرم؟ وختی شرورٚ آدمأن مره هجوم اوریدی کی می جانٚ گوشت بوخورید، می دشمنأن و بدخوأیأن اوشأنیدی کی لغزش خوریدی و کفیدی. اگر ایتأ لشکر ایتأ جا جمع به کی می امرأ بجنگه، می دیل ترس دنکفه. اگر می ضد جنگ به پا بوکونید، او جنگٚ دورون می دیل قورصه. ایچی خوداوندٚ جا بخوأستم و اونی دونبال ایسم، کی تومامٚ می عمرٚ روزأن خوداوندٚ خانه دورون ساکن ببم، تا کی خوداوندٚ قشنگی‌یَ چوم بدوجم و اونٚ معبدٚ دورون می جوابَ وأمجم. چونکی روزٚ بلا دورون مره خو سایبانٚ جیر جیگا دهه و خو خیمه دورون مره قایم کونه و صخره رو مره بولندٚ جاجیگا سر نهه. او وخت می دشمنأنٚ ورجه کی مره دوره کونیدی سربولند بم و ایجگره و شادی امرأ خوداوندٚ خیمه دورون قربانی فدم و اونی ره سرود خوأنم و ستایش کونم. ای خوداوند، وختی تره دوخوأنم، می صدایَ گوش بوکون. مره لطف بوکون و می جوابَ فدن. ای دیل، خوداوند تره بوگفته، می رو دئنٚ وسی اشتیاق بدأر. خوداوندا، اشتیاق دأرم تی رویَ بیدینم. ای تو کی می یار و یاور بی، تی رویَ می جا نوا جیگا دأن و تی خدمتگذارَ غیظٚ امرأ تی جا دورَ نوا کودن. ای خودایی کی مره نجات دیهی، تی دیمَ می جا وأنگردن و مره ترکَ نوکون. اگرچی می پئر و مار مره ترکَ کونید، خودا مره قوبیل کونه. ای خوداوند، تی راه و روشَ مره یاد بدن. می دشمنأنٚ وسی مره صافٚ جا دورون هیدایت بوکون. مره می دشمنأنٚ دس تسلیم نوا کودن. چره کی دروغگو شاهدأنی کی ظلم و ستمٚ امرأ مره ترسأنیدی، می ضد ویریشتید. ولی من ایطمینان دأرم کی خوداوندٚ نیکویی‌یَ زنده‌یأنٚ دونیا دورون دینم. خوداوندٚ رفا بیس، قوی بوبو و تی دیل قورص ببه. هطویه، خوداوندٚ رفا بیس.